بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو توهان کي اڄ اسان پ اکر جا آواز، پ اکر جا آوازن مان ٺهندڙ لفظ، لفظن مان ٺهندڙ جملا سيکارينداسين. پهرين توهان کي لفظ ٻڌائينداسين پ جي آوازن جا. لفظ جي شروع ۾ پ جو استعمال ٿيل آ. لفظ جي وچ ۾ پ جو استعمال ٿيل آ. لفظ جي آخر ۾ پ استعمال ٿيل آ. پڪڙ، ڪپر، ڪوپ. هڪ جو وچ ۾ پي جو آواز استعمال ٿيل آ، هڪ جو آخر ۾ پي جو آواز استعمال ٿيل آ. اڄ اسان توهان کي مطلب جي لاء هڪ لفظ ٻڌائينداسين. اهو لفظ آهي پيرت. لفظ آهي پيرت، پئي زير پي، ري زبر رت، پيش ات، پيرت. اچو ته پي اکر جا پهرين آواز لکنداسين. پي جا آواز. پهريون آواز آهي زبر جو. پي لکيوسين، پي کي ٽي ٽٻڪا آهن، ٽي ٽٻڪا ڏناسونس، مٿون زبر ڏنيسونس، پ، آواز نڪتو پ. وري پي لکي، وري انهي کي هيٺان ليڪ ڏبي ته ان کي زير چئبو، آواز نڪرندو پي. وري پي لکي، انهي کي مٿان پيش ڏبو، آواز نڪرندو پ. وري پي لکي، وري انهي کي الف ڏبو ته هي مند جو آواز ٿي ويو پا. پي کي واء ڏبو پويان ته آواز نڪرندو پو. پي کي واء به ڏبو ۽ زبر به ڏبي، آواز نڪرندو پئو. پي کي واء ڏئي ۽ پيش ڏبو ته آواز نڪرندو پو. پو کان پوء آهي يي وارا آواز. پي کي يي پويان ڏئي ۽ آواز ڪڍبو پي. پي کي يي ڏئي ۽ زبر مٿئون ڏبي ته آواز نڪرندو پئي. پي کي. لکي هيٺان زير ڏبي ته ٿي ويو پي. هي هئا آواز جيڪي اسان توهان کي لکراياسين، پ، پي، پ، پا، پو، پئو، پو، پي، پئي، پي. هي ڏهه آواز آهن پي اکر جا. اهي هاڻي هنن مان لفظ ٺاهينداسين. پهريون آهي زبر جو، انهيء جو ٺاهينداسين پي لکنداسين زبر سان. لکيوسين پ، پويون ڏنوسونس نون، مٿئون زبر ڏنيسونس، لفظ ٺهيو پ ن، پي زبر پ، نون زبر ن، پن. زير جو آواز، زير جو آواز آهي، انهي کي لکبو پي زير پي، ڙي پيش ڙ، پيڙ، لفظ ٺهيو پڙ. انهي کان پوء آهي پيش جو آواز، پيش جو لفظ ٺاهينداسين، پي پيش پ، ري زي ري ري، جيم زبر ج، هاڻي پيشوڻ، پر جڻ، پر جڻ، لفظ ٺهيو پرجڻ. انهي کان پوء وري آهي منڌ جو. منڌ جي لفظ کي ٺاهينداسين لکنداسين، پي الف پا. همزو زير اي، دال الف دا، ري زير ري، پائيداري، پا اي دا ري. چار آواز مليا، لفظ ٺهيو پائيداري. انهي کان پوء آهي الف وا او، پي وا پو، پي زبر پ، ٽ پيش ٽ، لفظ ٺهيو پوپٽ، ٽي آواز، پو. پ ٽ، پوپٽ. پوء وري آهي واو جي پيش وارو، پيوا پيشا پو. چ زبر چ، ر پيش ر، پوچر، پوچر لفظ آ. پوچر کان پوء آهي پئي پي، ر زبر ر، پير، لفظ ٺهيو پير. ان کان پوء آهي زير جو آواز ي وارو، پئي زير پي، لامي زير لي، پيلي، پئي زير پي، لامي زير لي، لفظ ٺهيو پيلي. هاڻي هنن کي جملن ۾ استعمال ڪنداسين. پن، وڻ جا پن ساوا هوندا آهن. پوء آهي پڙ، ملاکڙي جو پڙ وڏو آهي. پرجڻ، پرجڻ جي معنيٰ آهي. پرجڻ معنيٰ بدنام ٿيڻ. ڪڏهن زندگيء ۾ ڪڏهن به پرجهڻ نه گهرجي. انهيء کان پوء وري لفظ آهي پائيداري. پائيداريء جي معنيٰ آهي جٽراء، پوپٽ. پوپٽ لفظ کي استعمال ڪنداسين. پوپٽ هڪ جيت آهي. پير، پير سڌو ڪري. پيلي، سرهن پيلي آهي. اهي هئا اڄ جا لفظ جيڪي اسان جملن ۾ ڪم آندا. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا.